بسم الله والصلاة والسلام على من لا نبي بعده۔ سورہ شرح، اللہ سبحانہ وتعالی فرمائنی، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، کہ مشکل گوما آسانی ایں، مشکل گوما آسانی ایں۔ عسر گوشاں تنگی، مصیبت، ترندی، سختیا۔ یسر گوشاں آسانیا، نرمیا۔ وشحالی اللہ داتا مارا اے دوئیں آیتانی تہا کہ مشکل گوما آسانی ایں، مشکل گوما آسانی ایں۔ ہر جاگہ کہ مصیبت کئے گڑا وش بہ بی کہ اللہ گوشتا آئی گوما من آسانی راہ داتا۔ ہنچو کہ اللہ دگہ جاگہ فرمائیت کہ اللہ مشکل بعد آسانی کن، سيجعل الله بعد عسر يسرا۔ اے گپا چہ مراد اشیں کہ مصیبت و مشکل ہمینچو مزن بہ بی، ہمینچو ترند بہ بی، آئی ہلاسی پہ آسانیا و نرمیا بی کہ اللہ عز وجل مشکلا ایوکا راہ نداتا، آ دوئیں ہمراہ کتگاں۔ شما بزانے کہ اللہ مارا اے بشارت داتا، اے خوشخبری داتا کہ ہرچ ترندی نرمی بی و ہرچ مشکلے آسان بی اللہ حکما۔ و انس بن مالک رضی اللہ تعالی عنہ گوشت کہ یک جاگہے نبی صلی اللہ علیہ وسلم نشتگا، فرمائیتی کہ اگا اے ہونڈ توکا مشکل و مصیبت بپتراں، گڑا آسانی ہوں ہمے ہونڈ توکا یہ پشتا پشتا پتری و آئی گیپت و چودا در کنتے۔ دگہ جاگہے نبی صلی اللہ علیہ وسلم وت صحابہ خوشخبری داں کہ یک مصیبتے دو آسانیا کٹت نہ کن۔ اشی مراد اے ہوں بیت کن کہ اے دنیا آسانی و آخرت آسانی۔ دنیا ء مصیبتانی سرا صبر کنگ و ثواب کٹگ و آخرت ء جنت کٹگ، اللہ فضل و کرما چے۔ اللہ مارا شمارا وتی رحمتا چے جنتا جاگہ بداں، آمین۔ و قرآن توکا دو رندا گوشگ یعنی پکا کنگیں کہ مشکل گوما آسانی ایں، مشکل گوما آسانی ایں۔ جب اے آیت نازل بی، نبی صلی اللہ علیہ وسلم گو کہ شما واسطہ بشارتے، شما واسطہ آسانی اتکا، یک مشکلے دو آسانیا کٹت نہ کن۔ یک برے نبی صلی اللہ علیہ وسلم جنینے دی قبر کرا گریوگا یا وتی چکے وفات سرا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ اللہ کرا ترس و صبر بکن، چیا کہ اے جنین گریوگا چے ہنچو لگگا یا کہ آ اللہ قضا و قدرا چے اعتراض کنگا ایں، کمو راضیگ نہ ایں۔ و مصیبت ترندیا چے نزانتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منی گوما گپا ایں و منا نصیحت کنگا ایں۔ گوشتے کہ برو تو آ مصیبتا نزانے تو جو منی سرا اتکا، یعنی منی مصیبت مستریں چہ اے تئی نصیحتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم لوگا شو۔ آ جنین گوشگ بیت کہ اے تو چی کو، تو نبی چش گو؟ گڑا دیر نبی، نبی کرا رو اے جنین، گوشی منا معاف کن۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ صبر کنگ اولی صدمہ ایں۔ ہنچو ترا حبر رسی، ترا صبر کنگی ایں۔ ہنچو ترا حبر رس کہ چکا وفات کتا، ہنچو ترا حبر رس کہ تی مالا ترا نقصان بتا، ہنچو ترا حبر رس کہ چو مصیبت اللہی اتکا تی نیمگا، تی مال سرا، تی دولت سرا، تی چکانی سرا، ترا گوشگی انا للہ و انا الیہ راجعون، کہ ما درو اللہ گی، مارا اللہ نیمگا واپس روگی۔ بغیر چہ دگہ اعتراضے، بغیر چہ دگہ نرنڈگے، بغیر چہ دگہ حبرے، ترا صبر کنگی چیز سرا۔ اصل اشیں کہ جب مصیبت تئی سرا کئے، ترا صبر کنگی اللہ قضا و قدر سرا و پدا راضیگ ہوں بیگی۔ اللہ نیکیں مردماں کہ آ صبر و رضا حدا چہ گوستگاں، کہ آہاں مصیبت کئے اللہ شکر ادا کناں مصیبتانی سرا، کہ آ زاناں کہ اے مصیبت ہمے واسطہ اتکا کہ اللہ منا دوست بی و اے آزمائش چہ اللہ سبحانہ وتعالی منی درجاتاں برز کن، منا جنتا داں۔ گڑا آ شکر گی اللہ راہ داتگی مصیبتانی سرا۔ یعقوب علیہ السلام اللہ نبی، وتی چک یوسف علیہ السلام گار بی چئی کرا، بنیامین بی گار بی، پدا ہوں شکایت نہ کن بغیر چہ اللہ کرا۔ گوشی فصبر جمیل، و صبر کنگ شرتریں۔ واللہ المستعان علی ما تصفون، اور اللہ سبحانہ و تعالی منی کمکاریں کہ ہرچی شما بیان کنگا ئے۔ دوئیں چکانی گاری وجہ آہانی وتی براتاں۔ یک مصیبتے ایوکا نہیں کہ چک گاراں دوئیں، یوسف و بنیامین علیہ السلام۔ مستریں مصیبت اشیں کہ آہانی وتی برات وجہ بنتگا اے مصیبت ء و آئی ء کسی کرا شکایت نہ کو یعقوب علیہ السلام ء بغیر چہ اللہ ء وتی غم و پریشانی ء۔ سورت یوسف ء توکا ہستیں کہ اللہ سبحانہ و تعالی فرمائنی کہ ہر کس اللہ ء چہ ترسی و صبر کن، آئی اجر ء من گار نہ کناں۔ شریں کار کنوک مردم اجر ء من گار نہ کناں۔ و صبر نتیجہ ای در کپی کہ مصیبت ء اللہ چہ وتی نیمگا ہلاس کن و امام احمد فرمائنی کہ صبر ہنچوشیں دین توکا گوشے یک سرگی گو جسما، اگہ جسم ءَ سرگ پر نے، گڑا آئی جسم کارگی نہ۔ ہمے وڑا اگہ ترا صبر نیستیں، گڑا ترا دین ہوں نیستیں۔ و قیامت روچا صبر کنوکاں اللہ سبحانہ و تعالی بغیر حساب اجر داں کہ آہاں صبر کتا عبادت سرا، تکلیف بتگاں بلے عبادتش کتا، ہمے وڑا اللہ گوشتگاں۔ پدا صبر کتگی گناہانی سرا کہ آ چیز حرام بتگاں یا آہاں نزیکا نشتگاں، اللہ حکم اطاعت کتگی۔ پدا آیاں صبر کتا جو مصیبت اللہ آہانی سرا راہ داتا، آہانی سرا صبر کتا۔ فاللہ سبحانہ و تعالی فرمائنی کہ اشاں اجر بغیر حساب رسی، بے حساب رسی اشاں اجر۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.